اگاں اللہ ءِ حقانی پاسداری شما کو، اللہ ءِ بندہانی حقانی پاسداری شما کو، گڑا اللہ ءِ نزدیک ءَ شمئے نام ابرار، اللہ ءِ نزدیک ءَ شمئے نام رجل صالح۔ صالح کجام ایں؟ هو القائم بحقوق اللہ و حقوق العباد۔ اللہ ءِ حقانی پاسداری ءَ کاں و اللہ ءِ بندہانی حقانی پاسداری ءَ کاں۔ ہر وقتے کہ شما اے دو چیز ءِ تہا امانت دار بوت و شما اے گسارا پر رونق داشتاں، گڑا زانئے چونیں؟ شمئے نام رجل صالح، شمئے یکیں صالح ءِ برکت ءِ وجہا اللہ پاک شائی ارد و گردا 100 گسئے مصیبتاں دور فرمائینیت۔ چنکا گسئے؟ 100 گسئے۔ شہ یکیں رجل صالح ءَ کہ اللہ ءِ نزدیک آئی نام رجل صالح بہ بی، اللہ 100 گسئے مصیبتاں دور فرمائینی۔ ارے شارے تا مچ رجل صالح بہ بیاں، گڑا مصیبت کجا کایا؟ افسوس، شارے تہا یک رجل صالح بہ بی، ہزارے تہا یکے بہ بی، او ہزارے 999 ہمے یکیں رجل صالح خیرا پدا مہ بیان، شر پدا بہ بیان، گڑا مصیبت چون دور بیت؟ زانے گڑا مصیبت کجا دور بیت؟ تو لہذا اے کائنات ءِ آبادی، ایشی رونق، ایشی مزینی گوں دو چیزاں، حقوق اللہ، حقوق العباد ءِ پاسداری ءَ ایں۔ ہر وقت اے دوئینانی پاسداری بو، یک کائنات آباد ایں۔ گڑا زانے نا، ہمے رجل صالح کہ حقانی پاسداری ءَ کاں، شیشی حقانی پاسداری ءِ وجہ اے پوریں کائنات مزین و روشن مانی، تو گڑا ایشی واسطہ بالے تہا مرگ دعا کنن، آپے تہا مائی دعا کنن، کونڈانی تہا مورینک دعا کننت کہ ایشی کائنات ءَ را پر رونق کرتا۔ ارے مرگ بالے تا دعا کننت، مائی بھی دریائے تا دعا کننت، مورینک بھی وتی کونڈانی تا دعا کننت۔ اہل السماوات، آسمان ءِ باشندہ کہ پرشتان، آ بھی آسمانانی تا پریشی دعا کننت۔ و ہر چشیں مردمے کہ اے دوئین حقانا ضائع کاں، حقوق اللہ، حقوق العباد ضائع کاں، ہر دکانا ضائع کاں، یا یکے پاسداری کن، دومی ءَ ضائع کرتا۔ اللہ ءِ حقا زان، مگہ بندہانی حقا نزان۔ بندہانی حقا زان، اللہ ءِ حقا نزان۔ تو ایش اے دنیا ءِ زینت ءَ ختم کنگ لوٹیت، اے گس ءِ آبادی ءَ را ویرانی ءَ تبدیل کنگ لوٹیت، اے گسارا آ ویران کنگ لوٹی۔ اور اے پرائیں گس کہ ایشی تہا مورینک بھی آباداں، مرگ بھی آباداں، سادار و جاناور بھی آباداں، جن بھی آباداں، سمندر ءِ مائی بھی آباداں، برز آسمانان پرشتہ بھی آباداں۔ گڑا اے ڈولین انسان کہ اے گس ءِ ویران کنگ ءِ پدا ایں، مرگ وتی بالے تا ایشرا لعنت کنن، مورینک وتی کونڈانی تہا ایشرا لعنت کناں، دریائے تہا مائی ایشرا لعنت کناں، آسمان تہا معصومیں پرشتہ ایشرا لعنت کناں۔ کہ اے گس ءِ ویرانی ءِ پشتا ایں، اے گس ءِ بربادی ءِ پشتا ایں۔ منی محترمیں دوستان، ہر وقتے کہ حالات اے وڑ بہ بیاں کہ یک گسی ءِ ویرانی ءِ پشتا یک مردمے بہ بی، اہل خانہ درست ءَ را آ خراب نظر کیت۔ خراب نظر نہ؟ چہ جاہے کہ تمامیں گسئے ویرانی ءِ پشتا بہ بیاں، گڑا چونیں جوان نظر کایاں۔ تو یہ کائنات ءَ را ہر کسے مزین کنگ لوٹی، آئی زینت گوں حقوق اللہ، حقوق العباد ءَ ایں۔ ہر کسے کہ ویران کنگ لوٹی، آئی ویرانی گوں حقوق اللہ، حقوق العباد ءِ ضائع کنگا ایں۔ نو مروچی ہر یکے وتی زنچکا سیل کاں کہ من اللہ ءِ حقا چکا ادا کنگا۔ ہر یک انسانے وتی زنچکے تا سرگا جال کن، سیل کاں کہ من اللہ ءِ بندہانی حقا چکا ادا کنگا۔ صرف اللہ ءِ حق ہمیش انت، دو رکعت نفل وانے بس۔ پمیشی تا دنیا آباد کنگ لوٹے۔ تشریحات ءِ وقت نہ، نہ تشریح دا بیان بی کہ اللہ ءِ حق چی ونت، اللہ ءِ بندہانی حق چی ونت۔ منی محترمیں دوستان، ہر یک انسانی ءِ دل ءِ تا درد بی، آئرا وت معلوم کنگ کہ آ برو معلومات کن کہ اللہ ءِ حق منی سرا چی ونت، اللہ ءِ بندہانی حق منی سرا چی ونت۔